بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد، تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ اے میݙے پچھوں تساں جیویں ݙیہدے پئے وے، بڑا خوبصورت منظر ہے۔ اے سرمی دے پھل ہن تے اے گاؤں دے جیڑھے کچے رستے ہن، ول انہیں رستیں دے جیڑھے وݨ ہوندن تے بڑا خوبصورت نظارہ ہوندے۔ جیڑھا لطف گاؤں دے کچے رستے تے، ٻنے تے، ٻنی تے، ڈنڈی تے، کچی سڑک تے ٹرݨ دا مزہ آندے نا، تے او میرے خیال دے وچ کہیں گارڈن دے وچ یا کہیں کارپیٹ روڈ دے اتے مزہ نہیں آندا واک دا، جیڑھا گاؤں دے کچے رستے تے مزہ آندے۔ ول گاؤں دے وچ جیڑھا ہے خوبصورت ماحول ہوندے، مختلف قسم دیاں فصلاں ہویاں تے اتھاں ہریالی ہے، خوبصورت آب و ہوا، تازگی، تر و تازگی، تازہ آب و ہوا۔ تے یقین کرو کہ طبیعت انہاں جیڑھی ہری بھری تھی ویندی ہے، جیویں گاؤں دا ماحول ہرا بھرا ہوندے، جیویں طبیعت ہری بھری تھی ویندی ہے۔ تے سویر the time ہے، دوستیں کوں سلام، میں کہ ݙینہہ کوں پتہ نہیں ٹائم ملدا یا نہ ویڈیو بݨاوݨ دا، تے میݙا دل آہدا پیا کہ میں ایں ٹائم ویڈیو بݨا گھناں، دوستیں کوں سلام کر گھناں تے سویر دا منظر ݙکھا ݙیواں۔ اے ݙیکھ گھنو، ساری سرمی سرمی ہے، پھل ہی پھل ہن۔ باقی دوستو، اے دنیا فانی ہے، کوشش کرو اپݨی دنیا کوں خوبصورت بݨاؤ، اپݨی زندگی کوں جنت بݨاؤ تے لوگیں نال اچھے معاملات، اچھے تعلقات رکھو تے دنیاوی لین دین، اخلاقی معاملات جیڑھے ہن نا، اپݨی اخلاقیات کوں ٹھیک کرو تے باقی اپݨے سماجی جیڑھے تعلقات ہن، سماجی ذمہ داریاں ہن، او وی بخوبی انجام ݙیو تے اگر کہیں نال کوئی قول کرو، کوئی زبان کرو، اوندی وی پاسداری کرو۔ ٹھیک ہے۔ اچھا، ٻہوں سارے لوگ ساری زندگی دے وچ آندن، سارے سماج دے وچ، معاشرے دے وچ ہن، جیڑھے ڳالھ کجھ کریندن تے ول ہوندے کجھ ہن، یعنی انہیں دا ظاہر کجھ ہوندے تے باطن کجھ ہوندے۔ میں نال ہک بندے، ہک بندے کیا، کافی بندے ہن جیڑھے زبان کر ڳئے، زبان تے کھڑے نہیں۔ تہاݙے نال وی شاید ہی کر ڳئے ہوسن۔ مطلب ہے کہیں کوئی چیز چاتی ہے تہاݙے کنے، یا کوئی تساں کہیں کوں کم ذمے لائے، او بندے ہا کیتی ہے تہاݙے نال، لیکن موقع تے یعنی او آیا نہیں اوں جگہ دے اتے، یا او کم نہیں کیتا، یا اگر کوئی تہاݙی چیز ݙیوݨی ہے تو او تہاݙے ہینڈ اوور نہیں کیتی اوں ٹائم تے۔ ٹھیک ہے، جے کوں تساں ضرورت دے ٹائم کتھیں کم آئے ہو تو ول اوں بندے تہاکوں پیٹھ ݙکھائی ہے، اوں بندے تہاݙے نال وعدہ خلافی کیتی، عہد خلافی کیتی، یعنی او بندہ اپݨی زبان تے پورا نہ اتریا، اپݨے قول تے پورا نہ اتریا۔ اچھا، ایویں ول کجھ ٻئے طرح دے لین دین ہوندن کہ تساں کہیں نال کوئی معاہدہ کیتے، کوئی ڳالھ کیتی ہے، کوئی زبان کیتی ہے، کم تھی ڳئے تے اوندے بعد ول او بندہ کیا آکھسی؟ ٹھیک ہے، میکوں کئی کافی ایہو جہے بندے ملین، ول او کیا آہدن، ایسی تہاݙا ساݙا سودا تیں ہا، معاملہ تیں ہا، معاہدہ تیں ہا، یعنی چڑھت مارݨ دی کوشش۔ اگر تہاݙی کہیں نال کوئی کاروباری معاملہ ہا، 10 روپے طے ہن، 100 روپے طے ہا، 1000 روپے طے ہا، جلے کم تھی ڳئے، ٹھیک ہے، ڈیل تھی ڳئی ہے، کم تھی ڳئے، سارا پروسیجر مکمل تھی ڳئے، اوندے بعد پرلا آکھسی یار کیا ہے، تیݙا ساݙا جیڑھا نا معاملہ تاں کجھ ٻیا ہا، 1000 نہ مکا پیا ہا، 2000 مکا پیا ہا۔ ایہو جہیں اتنا حریص بندے وی ہن سارے معاشرے دے وچ، اتنا لالچی بندے وی ہن۔ میں ہک بندے نال ڈیل کیتی کہیں چیز دی، ٹھیک ہے، اچھا، اوندے نال میں ڈیل کیتی، اوندے نال میں ریٹ مکایا، پیسے مکائے، ہر چیز فائنل تھی ڳئی۔ ہفتے دے بعد میں جیڑھا کوئی آرڈر ݙتے، او آکھے یار آرڈر تیرا جیڑھا تاں مٹیریل ہا جیڑھا، اچھا، جیڑھا مٹیریل ہا، او وی بندے ہوں یوز کرݨا ہا۔ میں نال سارا کجھ معاملہ طے کر کے ویندا پئے، پیسے طے کر کے ویندا پئے، ٹھیک ہے۔ ول میکوں کیا پیا آہدے، ہفتے دے بعد ایسے مٹیریل تے ݙیو ہا، یار میں تیکوں پیسے کدے ݙیندا پیاں؟ میں تیکوں پیسے کدے ݙیندا پیاں؟ ساری چیز تے تیں نال طے ہے کہ تیں سارا کجھ کرݨے، اوندے بعد توں میکوں پیا آہدیں مٹیریل لے، اچھا مٹیریل کائنی تے مزید پیسے ݙے۔ توں ہک چیز طے کر کے ویندا پئیں۔ اچھا، میں کہیا یار توں ایمانداری نال آکھ جو تیݙی ڳالھ ایویں طے ہئی۔ اچھا پیا آہدے ٹھیک ہے سئیں، تساں اپݨے سامان چا گھنو، آرڈر تیار ہے تہاݙا۔ آرڈر تیار ہے تے ول تیݙی کیا ڈرامے بازی ہے؟ مٹیریل میرے کنے کیوں گھناݨی توں؟ مٹیریل میرے کنے کیوں چاوݨے جے آرڈر تیار ہے تاں؟ اگر تیں نال اے زبان نہ ہئی تے مٹیریل تیار کیوں کیتے؟ ٻئے پیسے کیدے منگݨی توں؟ کوشش کیتی کرو اپݨے کاروباری معاملات دے وچ، اپݨے دنیاوی معاملات دے وچ بالکل صاف شفاف طریقے نال ڈیل کیتی، صاف شفاف طریقے نال کم کیتا۔ میری گزارش ہے یار، اگر او بندہ ویڈیو ݙیہدا پئے یا کوئی ٻئے دوست ݙیہدے پیو، جلے ہک ڳالھ تھی ونڄے، زبان تھی ونڄے، او زبان تے کھڑے کرو۔ 1000، 500 راہ تے اپݨا ہک جیڑھا تہاݙا سماجی تشخص ہے، او نہ خراب کیتا کرو، اپݨی اخلاقیات نہ خراب کیتی کرو۔ 1000، 500 راہ تے معاشرے دے جیڑھا تہاݙا مقام ہے، تہاݙا وقار ہے، او نہ ختم کیتا کرو، خراب کیتا کرو۔ اللہ دا واسطہ ہے، بڑی احتیاط کیتی کرو۔ باقی تساں اے جیڑھے وی دوست ݙیہدے پیو، شکریہ ادا کرݨا انہیں دوستیں دا جیڑھے میکوں فیس ٹو فیس ملدن۔ جیڑھے فیس ٹو فیس ملدن، میں انہیں دا ایں ویڈیو دے وچ شکریہ ادا پیا کرینداں۔ جیڑھے میکوں اچھے مشورے ݙیندن، یوٹیوب دے حوالے نال مشورے ݙیندن، اوندے بعد میݙے کم دے حوالے دے نال میݙی حوصلہ افزائی کریندن، میݙی یعنی پذیرائی کریندن، میݙا ماݨ ہن او لوگ، میݙا بڑا حوصلہ ودھیندن۔ اور یقیناً میکوں ہک بڑی انرجی ملدی ہے، بڑی ہک تحریک ملدی ہے مزید۔ تے انہیں تمام دوستیں دا شکریہ، جیرھے وی ہن میݙے علاقے دے ہن، ٻاہر دے ہن، فیس بک تے میݙے نال اٹیچ ہن یا یوٹیوب تے ہن یا کہیں وی یعنی پلیٹ فارم تے میݙے نال جڑے ہوئے ہن، میکوں مشورہ ݙیندن، اچھے اچھے مشورے ݙیندن، یا جیرھے فیس ٹو فیس آ کے ملدن دوست، تے انہیں دی وی کمال مہربانی۔ میں سارے دوستاں دا ناں نہیں گھن سڳدا، میکوں اکثر دوست ملدن میݙے علاقے دے، پچھدن میݙے یوٹیوب چینل دا، یعنی ݙیہدے وی ہن، میں ݙیہداں انہیں کوں، فیس بک تے وی ݙیہداں، یوٹیوب تے وی ݙیہداں، تے انہیں دے لائکس وغیرہ آئے پئے ہوندن۔ انشاءاللہ کوشش کریساں، تہاݙا جیڑھا مطالبہ ہے، تہاݙی جیڑھی ڈیمانڈ ہے، تہاݙی جیڑھی ریکوائرمنٹ ہے کہ ساکوں ٻاہر دے علاقے ݙکھاؤ، ٻاہر دا چکر لاؤ، ٻاہر دی ویڈیو بݨاؤ، ساکوں ݙکھاؤ، میں انشاءاللہ کوشش کریساں کہ عنقریب میں جیڑھا نا ٻاہر دا کوئی ٹور لاواں، ٻاہر دی ویڈیو بݨاواں تہاکوں ݙکھاوݨ دے، کیونکہ شدید سردیاں ہن اور ایں ٹائم تݨی وی سردیاں ہن پیاں تک ٻاہر بندہ انہیں ݙیہاڑیں دے وچ سفر نہیں کر سڳدا۔ وݙی گاڑی ساݙے کنے کائنی، کوئی کار وغیرہ، کوئی جیپ وغیرہ، ایں طرح دی سواری ساݙے کنے کائنی، تے باقی ساݙے کنے جیڑھی سواری ہوندی ہے، او ہے بائیک۔ تے بائیک دے اتے انہیں ݙیہاڑیں سفر نہیں تھی سڳدا۔ دوستیں نال پروگرام بݨدا کھڑے، کوئی سلمان والے پاسے تھی ڳیا، ساکوں ونڄݨا پئے ڳیا ویسوں، یا ایݙے دریا والے پاسے، روہی والے پاسے، ایں پاسے اگر ساکوں ونڄݨا پئے ڳیا، تونسے والے پاسے، شاہ جمال، علی پور جتوئی، جیݙے ونڄݨا پئے ڳیا، چکر لیندے ہیں انشاءاللہ۔ تے دوستوں کوں ملدے ہیں، نویں نویں علاقے وی ݙکھیندے ہیں۔ تے باقی تہاݙی کمال مہربانی، جڑے رہو یار، تساں ساݙے نال جڑے رہو، ساݙے یوٹیوب چینل تے، فیس بک پیج دے اتے جڑے رہو انشاءاللہ۔ باقی ویڈیو بݨدے ہیں، چلو تہاݙے کیتے کوئی منظر ݙٹھا آیا ہوندے، لیکن ٻاہر دے کجھ دوست ہوندن جیڑھے مثال ہے، جیویں اساں ہݨ ٻاہر دے اپݨا ماحول کوں ݙیکھݨ پسند کریندے ہیں، نویں علاقے ݙیکھݨ پسند کریندے ہیں، یا جہیں ݙیکھݨ پسند کریندے ہیں۔ تے ایویں ہی اے سارا علاقہ ٻنہیں لوکیں کیتے نواں ہے، اتھوں دا ماحول، اتھوں دے لوگ، اتھوں the culture, اتھوں دی ثقافت۔ میری کوشش ہے کہ میں پہلے اپݨے علاقے دی ثقافت ݙکھاواں لوکیں کوں، اپݨا علاقہ ݙکھاواں ٻاہر دے لوکیں کوں۔ باقی جیڑھے اپݨے علاقے دے لوگ ہن، انشاءاللہ انہیں دے کیتے وی ٻاہر دے چکر لیساں اور تمام دوستیں کوں یعنی ٻاہر دا جیڑھا ہک ولاگ ٹائپ سلسلہ ہے جیویں شروع کیتی پیاں، او مزید انشاءاللہ چلدا رہسی نال۔ وقت دے نال نال ہر چیز ہے نا جیڑھی او ایکسٹینڈ تھیندی ہے، ٹھیک ہے، وقت دے نال نال۔ تے ایویں یکدم نہیں تھی سڳدا کہ کوئی چیز ایویں یعنی اچانک ہی بوسٹ کرے۔ آہستہ آہستہ انشاءاللہ اے چیزاں نال گھن کے اساں چلسوں تے نویں نویں چیزاں نال نال اپݨے ایندے سفر دے دوران اپݨے نال جڑیسوں ایندے۔ تے اڄ موبائل کنے ولاگنگ کریندے کھڑے ہیں، ہک عام جئی سیلفی سٹک ہے۔ تے کل تھی سڳدے کہ اللہ دے حکم نال انشاءاللہ تہاݙی دعائیں دے صدقے کہ تھی سڳدے ساݙے کنے اچھا کیمرہ آ ونڄے، اچھا موبائل آ ونڄے، اچھا ہک پورا سیٹ اپ آ ونڄے۔ ٹھیک ہے، کل کوں اے تھی سڳدے ساݙے کنے اچھا ڈرون آ ونڄے، اگر تساں ساݙے نال جڑے رہوے تاں ول مزید ہک اچھا سیٹ اپ بݨ ویسی اور اچھے ٹائپ دے ولاگ ظاہر ہے تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ فی الحال اجازت، اللہ حافظ۔